ہر پاسوں خوشبوان دے اُلیاں دے پہنے آپ مسلمانوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت معلیمہ صادقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے جب میں امام الانبیاء دے گھر دے اندر تشریف لے کے گئی اما آمینہ پاک سلام اللہ علیہ ہاتھے ویڑے بڑی میں عجیب منظر دیکھا کہ ہر پاسوں خوشبوان دیا پجانے ہر پاسوں خوشبوان دے اُلیاں دے پہنے میں اما حلیمہ دے قریب چلی گئی نی حلیمہ دے قریب چلی گئی میں جناب حضرت اما آمینہ پاک فرما دینے میں حلیمہ دے قریب گئی نی حلیمہ کی میں چہرے دے اندر خوشیاں نے حضرت معلیمہ فرما دیا نے نی آمینہ جدو تیرے ویڑے نہیں سائی او تو میرے چہرے دے پریشانی سی او تو میرے چہرے دے غمگینیاں سن او تو میرے چہرے دے پریشانیاں سن آج میں تیرے ویڑے آ گئی ہوں آج میں تیرے بوے آ گئی ہوں رب نے میرے دکھ مٹا دیتے نے اللہ نے میریاں پریشانیاں ختم فرما دیتیاں نے حضرت معلیمہ صادقہ رضی اللہ تعالیٰ عنہ